سلام سلام زخوركم من زخوركنا شانالي بيتسب هامين يوم ليد حنا ديكم انا دحنا اكزاير مسكن ببل لهم سلام فقرت عنا بزح ترفي بللي لو ما انت እንደገና ና ሸዊት በርዝደይ እኔና ማለት ነው አባል ወርቅ ሉል ሐብቴ ማለት ነው እና አውዚ ባዕለ የቆናነ ርእሰይ ልቆንነ ለኹ ክትቆነና አልደለኽ ንመጻብ ዘይ አጋጣሚ ኻዚ ዳ ጾግሪ ቤት ካብ ኸይደ ካብ ዝኽሉ ቅርሽ ከጥፍእ ተኸሞ ይሞ ባዕለይ ከምዚ ገይረ ቆኒነ ለለላ ዓመት ባዕለይ ለይ ቆነን ኢለ ከምዚ ገይረ ትሪኣ ኣለኸን ባዕለይ يقولن لخ قطر مالتي لرسي بعلي قدم ولا كقدم يقولن نيريا زرو زرقنا هم زي ارتي اكزام على بكاكن بزح تعيس ما يبلي نيرا بقدم مالتي خز خزكن لا تلامد خويا خد لخو تريا علقن هم زي اجيرا يقولن لخو صغريه مالتي እና ኮሜንት ስታባን ትخي خسلان እና አውዚ ራዮ ወዲ ያን ይኹ ማለትዩ ለጎር ኸገራ هم ደስ በልን ማለትዩ أمزي أكيرا تريوه اللخوم ورادي أيون يخو مالتي ودك عبيت واي زرا زرا من ما يبليه متجم لا تاي لا عبي بداية تخوينين بي زرا زرس بالخال خيو مبهال مو مكار صبايو خزانة كا 350 خفيلة هم زي اللي سئلك قلنا ياوينو هذا عيني تيدارقا خوينين يو مالت بزو حساس أبيان أوزي حنباشا حيزنانينا قزانا أرتيو سلام سلام بتسهم منكم دحنا ديكم لما أنت لقانت أفعل أخذنا مالتيو رأينا الحمد لله نخد لنا سلامات لك عبيتي همين يوم دحنا ديكم لما أنتي عمتنا شوي 3 عمتها نخد لنا رسايب علي قونينو يريوه الحمد لله نخد لنا حاول نتريوه لكم صايم مسيو صادر لوزنيو صادر لوزنيو أنا صادر اوبا سلام سلام ولو اسي سودو سلام سلام بزي قر لو زي واو إنا هامي هم خونو وعلنا نريكم هنا ساسنا يلخلكم ببل لكم ريوحان هامي ودي خلني حاوي حاوي خوين النيو كولا لسادور لسري ولو እግዚአብሔር ይመስገን ዞም ደቀይ ኖርላይ ወዳ አወስተዛዱ ወያይ እና ሰሰና ይልኹልኹም ላብዛ ቪዲዮ ነብለኩም ኢና በባይ እና ቻውቻ ካውዚ መኪና ሲና ደገው ጤናና ጽበለና ከወራል መጻለለ ለምና አመና ሀሪያለ ሰብ ስለሌለ ይምበ መኪና ነረን ይደን ግን ሰምንም የነበረይ ኮፊልና ዳርጋ 2 ሰዓት ኾንሱና አውዚ ኮፊልና ማለትና አውዚ ትሬውም ለኹም አውዚ ግርምሽኒዮ ካውላ ሓበኔ ካው እንደገና ለለ ሳዶራይ ማለትዩ አውዚ ንጽበለና አነ ኮፊለ ጾለተ ተይረይን ማራጽ ጀሚረ ስታይል ከበር ለኸላውለኒ አከፊልና ስሒና ያዘረዘሮ ዒልና ማየው ቆይን በይ በጣም ይነጽብና ወኻፋ ነይሮም ዲዮም ዘረዘረ ግን በጣም ሀምዚ التدليه ግን ይወቆይ ሀምዚ ተጸበናዮ ይወቆይ ሀምዚ ደን ለወልወስ يخونينا بزي قطامله اقول عد خندرايا اوزي اولت شطيراو صادر كابزا اولت يبلع خوي لاوين اولا فحاره تريونا لخون مالتيو ان تايل بالو قول عد خنله رايا بدنب غيرخن زي اف من نهاريا مالتيو طعم النهاريا يو زي لرايا لا سباويان لتحت تخكلنيا قول عبد عميا مع بيلانيا كاوزنا غدم ريخه هستريات اللي خبل عملت بتعمي عبيانيا يمللا بتشها سلام يخون كل نجار مالتي كل نجار سلام يخون بي بتعمي صباطنيا أصل له الواسط يخون تقعد هذا زوجي شو نودي زي هذا زوج قلتنا شفت أصله يا وين رمى لو هو ينبغي له وش انا تقول هذا شو ده نوري أو ده كاسة
مسكن ببللكم والسلام فقرة عينا بزح ترفي بللنا لو ما عند قنطفة صبغتنا نينا أو قنطفة عدي أو قنطفة عينينا نينا كاو مازو أو زنيا هاي أو زي لا تنشوانيا زي بعلت برزدي ماسيو نا قوالا يلخون لو ورقش عيني إنا لو ما عندي بدن بقير يا غرس خلقمي مهنيات أجاش بزحت للنور كاميرا محازات إيت مسيرة ترأت إني بسرعة يا غرس خي زرو زاكي كيكا يعني شنو ولا بلياني أنا بي يا غرس خينا زرو جنس وبق بتعمل دس لذل بارز زي حالي فو صار 3 عامات مالتي قدم جن كيراسير أخذت عامتي يقول أعرف ولا دي تجزين وريك أير لا تجزيكم أشعتو منم ينمري ترش قرص خاص ينيرو ترش ناس جي بهالنيرو ناس جي أو زي الساعات جزية لهم سو قبل ما حاجة ما عمله ساعات سلة بس خندقنا إحنا قلنا تنعمت مقراس له كترش ندحر ليلة سوق بهالنيرو أو زي الساعات كيك لا تبهاله خالي لا تماشاتي خدان لا تخدنا بزح لا تخبابره يحلف له مالتي عدلات يخل لك ما خاطنتم دكفن زما توانا ون يغني كلهم اشعي سللي نبر اي قرتا غبر لي زاغواله غزي سلل عزز ايك بلك ناز قدمنا رخ ازقر هو ناز قدمنا رخ هذه وعملي تخور لي يك عليو تيلخن كايني ود 8 عامت كو حنت قلعها ما خحيا ويت زاغواله ود 8 عامت ابعه بقى بزح غيرا امچچياتهم مالتي ابو كبقل عمت حيزه عماوتهم قصيره بتحم غيرا اخيرات له ايام بالورق خازل البرهان حفتخم مالتي كيرس للبرهان قالخي او زي لا البرهان حفتخم كلكم تاكيكم بارز دي تخور لي دللخنا زرزرا قدلخم بي نحنت معلت لي خونت ولادي وليدو حازيلو طنيسو بتلي ولايت مالت انيسا وليدا 3 عامات زانا صيرا كاو لولو افتو لنا يهوت كتبصح تقبر ولا يدهنتي كاو لكيرسوي ماتي እና ዝሮ ያቀልልኩ የምበይ بالبلصه ዘውዚ ደረጃ ወጽሕ ገረና ክርስዋይ ተንከርናይና እዚ በለ ብዚ ማለት እዩ መልካም ልደት ልሸዊቲና አው ዘዝለሎ ሰዓት ልተወለዱ ቆልዕት ብልዑ ኮልዕንዑ ልዑ ክባሃሉ ብመዘጥቲ ለለካው እንደገና ዓመቶም ተቀሪውላ ሀምዚ ኬክ ገለመለ ሃምሃብ ተገነትካ ማለትና بدس لبلا ملكو احلفنا يوب بتعم دس هالي او زلني عفوا قري خنداوياتي قري او قري لا حدا معلت فيديو كسر حكم يقول قطر خوينا مالتي سنه كو عفور قري لا جزائر او اقطام سلالي تمچين يلي مصخم بي 12 سنه يبحال بزولنا راغزي نفلطو بزو كرسوات غورا نورت 12 سنه تخوينو قري لا غوزو ياتي يبحال إن لدام غوغو ياتيو حدا معلت 4 فنجال غيره او ديسكو مالتيو من ددي هار لابورخ حبس بتصبيله كريكم يسسنا يلخلكم باي